هالا ڀرسان ڳوٺ شاهه محمد ڏاهري جي رهواسڻ وسمات ڀاڄا زادي پنهنجي مڙس حبيب ڏنو ڏاهري سان پنهنجي ڀاء جي زيادتين خلاف هالا پريس ڪلب پهچي احتجاج ڪيو آهي. هن احتجاج ڪندي چيو ته شادي بعد ماء پيء اباڻي ملڪيت مان رهائش لاء پلاٽ ڏنو جيڪو مڙس ۽ مون گڏجي پورهيو ڪري ٻچن جي لاء اجهو ٺهرايو. ٻن سالن کان منهنجي ڀاء الله بچايو سندس پٽ غفور ڏاهري اسان کي گهر مان بي دخل ڪري قبضو ڪيو آهي. آيا هن کي چيو ته بابا هي ڇا هي ظلم آ مائيء کي زوريء ٿي ڪڍي اٿن. ڪڍڻ نه ڏنو ريوا رکڻ پري ٿيو تان پر مون هن ٻانهون ٻڌي زوريء در کوليو منهنجي گهر واري نڪتي گرمي موئي ٿي اندر ۽ تنهن کان پوء معنيٰ سڀ ريوا لا ڪهاڙيون کڻي نڪتا ڪائونسل لا جيڪي ويچارا خدا ڪاڻ فيصلو ڪيا انهي تي معنيٰ ته ڪيس هاء ڪورٽ ۾ هتي ڪيس آئون مظلوم آهيان آئون ڪيڏانهن وڃان معنيٰ اسان کي تمام بيزار ڪيو اٿس اسان جا ٻچا حسن ۾ ويٺا آهن اسين اشرف ماڻهو عزت وارا اسان کي معنيٰ هاء ڪورٽ ۾ هتي هتي جتي جتي معنيٰ اسان مخدوم هائوس ۾ فيصلو ٿيو اتي ڪونه ٿو اچي، فون ئي نٿو کڻي اتي معنيٰ ڪائونسل چيف کڻي وڃي نور محمد شاهه ڳالهائي ٿو هن ڳالهائي چيائون ڪونه ڏيندس تو مريدو ماڻهو اسان گهر ۾ سڀني ڏوهي ڪيو اٿس هتان ڪوڙو ٿيو آهي پر اسان کي وري ڊي ايس پي سرزمين ڏسي آيا آهن عطا الله جوڻيجو مولا بخش ڪوهي سڀ سائين جا ماڻهو سرزمين ڏسي آياسين ڊي ايس پي هالا جو آيو اسان جو تنبو ڏسي اسان کي معنيٰ ته هن کي ڏوهي ڪئي ته مان ايڪشن نٿو کڻي چوان پوليس کي پئسا ڏجان ڇڏايوس هي سرڪاري ملازم آهي بابا اوقات کاتي مان پئسا کڻيو اسان جي معنيٰ ته اسان جي ٻچن تي اسان جي ڪائونسلرن هن کي ڪيس ٿو ڪري اتان چوري ڪري کڻيو ٿو اچي پئسو اٿس جا مان مزور ماڻهو آهيان غريب آهيان ٻچا پاريا آهيان هن جي پويان هلايان ڇا اسان کي تمام تنگ ڪيو اٿس مهرباني ڪري اسان جا ڊي ايس پي هالا جا مٽياري جا ڊي ايس پي ايس سي مهرباني ڪري اسان جي مدد ڪيو غريب آهيون مولا مولا توهان کي خوش ڪندو.